السلام علیکم دوستو، حق موجود، میں تہاݙا دوست پوئٹ سرویچ برہمانی۔ دوستو، میں تساں کوں جیکا اڄ شاعری ٻدھیساں، او سرائیکی چ ٻدھیساں۔ انشاءاللہ تساں کوں پسند آسی، پسند آوے تاں میݙے چینل، یوٹیوب چینل پوئٹ سرویچ برہمانی کوں لائک بھی کرو ۽ سبسڪرائب بھی کرو۔ عرض کیتم ته بس هڪڙا دفعا ئي چکائي چاهه، هڻ هوندا ڪيا بڻسي۔ بس هڪڙا دفعا ئي چکائي چاهه، بس اوندا ڪيا بڻسي۔ سڪ دی سولی وچ لٽڪائي ساهه، هڻ اوندا ڪيا بڻسي۔ ٻيا ساريان راهان ڇوڙ ڪر، ٻيا ساريان راهان ڇوڙ ڪر، تيڏي ڏسيل چليم راهه، هڻ اوندا ڪيا بڻسي۔ بس هڪڙا دفعا ئي چکائي چاهه، هڻ اوندا ڪيا بڻسي۔ خوف پيا لڳدا هي ڌار نه ڪرن دشمن، خوف پيا لڳدا هي ڌار نه ڪرن دشمن، اپڻي ياري دا ڏيهان وچ هي ڏاهه، هڻ اوندا ڪيا بڻسي۔ بس هڪڙا دفعا ئي چکائي چاهه، هڻ اوندا ڪيا بڻسي۔ تيڪون پرواهه ڪونهي ميڏي لاءِ حشر هي، تيڪون پرواهه ڪونهي ميڏي لاءِ حشر هي، ڪجهه سوچ تون او بندا بي پرواهه، هڻ اوندا ڪيا بڻسي۔ بس هڪڙا دفعا ئي چکائي چاهه، هڻ اوندا ڪيا بڻسي۔ ها عشق تيڏي وچ جو ٿي ڳيا هيوي، ها عشق تيڏي وچ جو ٿي ڳيا هيوي، برهماڻي سرويچ تباهه، هڻ اوندا ڪيا بڻسي۔ بس هڪڙا دفعا ئي چکائي چاهه، هڻ اوندا ڪيا بڻسي۔ سڪ the سولي وچ لٽڪائي ساهه، هڻ اوندا ڪيا بڻسي، هڻ اوندا ڪيا بڻسي۔